سایغیلار، عزیز دوستلار. بو جلسه شوشانین داغلاریندا ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو تصنیف سه‌گاه تصنیفیدیر. کؤکوموز می‌دیر. تیونرده آلت سیملریمیزین کؤکو. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشینه. بو اول بؤلومون چالغی‌سی ایدی. کئچک ایندی میزان به میزان آموزشینه. اول میزانیمیز بو حالتده چالینیر. ایکیمینجی بارماقلا اول مضرابیمیز دودا راستی ووروروق. سی پرده‌سینده بیر ایله چپ. ایکینجی بارماقلا دودا راست. اوچونجو بارماقلا رئده چپ. پس مضراب دؤرد مضراب اولدو. راست، چپ، راست، چپ. دو، سی، دو، ره. البته، اولی سکوتلا باشلاییر. او سکوتون یئرینه ائلیه بیلیریک بیر دنه اوست سیمه ده ووراق اولده. دو، دو، سی، دو، ره. یا اس، دو، سی، دو، ره. سولفژی اولور اس، دو، سی، دو، ره. بو حالتده اولور چالغی‌سی. ایکینجی میزان چالغی‌سی بو حالتده‌دیر. یئنه مضرابلاریمیز راست چپدیر. سی‌ده راستیدیر. بیرینجی بارماغینا. ایکی ایله دودا چپ. دوباره بیر ایله سی‌ده راست. بیر ایله قالخیریق لا بمولدا چپ. اوچونجو بارماغینا سی‌ده راست. دوباره بیر ایله لا بمولدا چپ. آرام ریتمینن چالساق بو جور اولدو بو میزان. سولفژی اولور سی، دو، سی، لا، سی، لا. بو حالتده اولور. میزان بعدیمیز بو حالتده چالینیر. عینی اول میزانا تایدی، فقط اولین دو سکوتون یئرینه بیر دنه سولدا راست مضراب ووروروق. سونرا یئنیریک. دو، سی، دو، ره. راست، چپ، راست.